صبرنا عليكم أدعوتم أم أنتم صامتون إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم وليستجيبوا لكم إن كنتم صادقين ألهم أرجل يمشون بها أم لهم مصحف أيديهم يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم أعين يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تظلمون إن ولي ذرا رام نہ جڑ کر حمزہ یا زبر ای حمزہ یا زبر ای نسرقنا بنا جی اے نا زبی تیز زبی علش لی وتمام یا دین نا بینا دیکھ کے دیکھ لینا یار ادھر نہ کہی آنیت ان بس یار دیکھ تو صحیح آنیت ان کی دان تو دیکھتا ہے ہی نہیں منت ان کتنا پڑتا ہے ہاں جی پھر پڑھنے شاباش آگے شاباش بتا احمد آواز کٹ دوبارہ شاباش شاباش اچھی اچھی شاباش وقف ہونا تبلیل نہیں آئے گا وقف نہیں یار آخری ساکن ہونا لا تبلیل کتنا آئے گا وقف دے وچ مطلب ہوں آخری ساکن کرنا تو انہوں شاباش شاباش جلدی تسلیل کیا کر رہے یار پرانی غلطی نال لئی پھرتے ہیں چل جا دوبارہ کہہ کے شاباش لا بشتو لا بودو
in Namah.